من لا نبي بعد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. وقال الله تعالى: إنه لقول فصل وما هو بالهزل. وقال عليه الصلاة والسلام، توجه راكا. وقال عليه الصلاة والسلام: إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين، أو كما قال صلى الله عليه وآله وسلم. واجب الاحترام استاذ محترم، استاذ کل، جناب شیخ القرآن والحدیث، شیخ الطاف الرحمن صاحب، سابقہ شیخ الحدیث، دیکھے پی کے مشہور مدرسہ و جامعہ، استاذ کل، استاذ محترم شیخ حسن جان صاحب شہید مرحوم رحمہ اللہ، چی اغپا غیش مشر شیخو بمجدہ، استاذ محترم سابقہ شیخ الحدیث جامعہ امداد العلوم پشاور، انتہائی واجب الاحترام دا نوجوان علماء چپ دے اسٹیج باندے موجود دی، انتہائی محترم دا سپنجی او دا نوجوانان او کورشناستی زنانا، خدے مو بخشا اما استاد محترم یو عجبہ او دلچسپ خبر اکڑا، اللہ خود ورتا صحتنا ورکی تا سوائے چھے آمین چھے دیر تزمدائی بیا بمش پس تا خوشحالیو کنی نی خوشحالی سرد اکشلی صحت دے اویل چھے پا دنیا شے ہم چھے غٹ سڑائی غٹ اہدے والی او دے دولت والی گاڑی تے مخشی ورستو خلق درمی زو لشکی الفاظ شے معمولی دس یو نکتہ ورزیاتا ہوں خبرت خلق وٹنی سی کہ رجی دولت پر سر دیر دا خبری دیر مزیدار دی کپا خودے کپا مزیدار دی بسن کیا نوٹ تو سر مولانا بیازہ کوای جار دیر کی باتی خبری دی مادی پر رب زل جلال قسم بھی تولو نکی متی خبری آ قرآن مجید دی دا کلام ربانی دا چاچا قرآن وے رہ دا اگلا سکو چیچا قرآن وے رہ دا تین مزیدار خبر دیا اور ادھر دا الحمدللہ رب العالمین الف لام میم سیقول الصفحاء تلک الرسل لن تنال البر حتی تنفق مما تحبون والمحسنات لا يحب الله الجهر بالسوء وإذا سمعوا ما أنزل إلى الرسول ولو أننا نزلنا إليهم الملائكة قال الملأ الذين استكبروا واعلموا أنما غنمتم يعتذرون إليكم إذا رجعتم وما من دابة في الأرض وما أبرئ نفسي إن النفس لأمارة ربما يود الذين كفروا سبحان الذي أسرى بعبده قال ألم أقل لك اقترب للناس قد أفلح المؤمنون وقال الذين لا يرجون أمن خلق السماوات أتل ما أوحي إليك ومن يقنت وما لي لا أعبد الذي فمن أظلم ممن كذب إليه يرد علم الساعة حاميم
تنزيل الكتاب من الله العزيز الحكيم. قال: فما خطبكم أيها المرسلون؟ قد سمع الله قول الذي تبارك الذي بيده الملك عما يتساءلون من الجنة والناس. سبحان الله ويا وانچ سبحان الله ويا الله دیو بخشا سب تماشے واوشتلو پہلا وار خو میں تو ہمک شر اگلے دا مولی سے ڈیرہ کمزوری راغلے لا تا تیرے پنات سے نور تو ہوئے ہاں دا وئی چ پنات سے نور تو ہوئے لسے سبحان الله ويا کو بیان ہوئے وائے سبحان الله ويا دا دے ٹول قران مجید 31 سپارو سپارہ خواہ سل شدی پارسی تکیہ دا خو مجھ پشتو شی مشہور دا 30 پارو اگا اولانی ٹکی میں درتا ہوئے لہا سبحان اللہ دے تک کلام ربانی وائی تو آئے چھ وزیر آزم دیر چی کے خبر اوپر لے صدر دیر چی کے خبر اوپر لے وزیر اعلی ڈیر چی کے خبر ہو گئے مرائی وین دا چیا کرے کلام ربانی نا بل بہترین کلام نشتا انہو لقول فصل دا یود فیصلے وال کتاب دا خدای مو بخشا یو ضروری اعلان وارو دا داسیو کتاب دا چھ مشرق نہ مغرب پورے شمال نہ جنوب پورے چھ کم کم زیشے مرد و خواتین تا نر و شدیتا اقبل و پردیتا عربی و عجمیتا مقتدر و اعلان دے خلقوتا چھ سکی سن مشکل جوڑے گی ایک طول مشکل حل چدا آپ دے قرآن سے موجود تا ان هذا القران توجہ کا توجہ یہ مفتی صاحب دنیا نہ تلے دا اللہ دی را قبر دی انوارات نہ ڈکی جی وایا کہ توجہ کا دا عظیم کلام دا مفصل کلام دخش دی زندگی طول پروگرام موجود دا کس نے پشکوارے داسیو مرحلہ نشتا چی پا آغیشی دے دخ قرآن رہنمائی مشتا موجودا نہیں ولی صاحب خطا ہو نہیں چی خطا کیا نہیں بیا دا غربان دیکھو زب یا پا دیشی نہیں زب انشاءاللہ دا خود بیشتر پشی چی بیا منو لاسی بیا رجوع کرو چی شم نو ہوئے او کشم ویلی گا سبحان اللہ مولانا صاحب تیا وایا خطا کیا دینا اللہ دے خوشحال کا اول دعا میں تاتا پشے اوپڑا چھو خلے طول علماء خوشحال جی وہیں کا خپل دی خوشحال یہ کے کپردی دی خوشحال یہ کے کہ مشکل یا دمزو دی خوشحال یہ کے کہ منزو دی خوشحال یہ کے کہ تجوڑ دی خوشحال یہ کے کہ بنو گل دی خوشحال یہ کے کہ سرے درگی دی خوشحال یہ کے کہ دگے مدرسے دی خوشحال یہ کے قبل مدرسے دی خوشحال یہ کے او چی سمر مشران علماء دی مشمول دی مشیخ صاحب او دی چا سر تعلق تا دا ٹول دی رب کریم نا سر دی کشلی سے حق و خوشحال والا سلیمان خیل یا آپ کے بخشا ہم اخبر کلے دا خدای دو بخشا قرآن تا توجہ ورکا ما پتا سو خیال دا شیخ صاحب قبر اوکرلے دین مخشی و نوجوان عالم دین بلکہ دعا دیر بہترین نوادرات یہ بیان کرل دیر بہترین دا دے مستقبل انشاءاللہ دے مجھغد غر شیوخ دے انشاءاللہ شیخ القرآن حضرت مولانا علاء الدین اشرفی صاحب شیخ القرآن والحدیث عمر لحاظ سرا پانی لحاظ سرا بتاست کمزور ہے لدشی لیکن اللہ علمی ملک ور کرے دا حضرت مولانا مفتی برکت اللہ صاحب نا بہتا سو انشاءاللہ مجھ بمڑی آدم دی نا بغد غد شیوخ انشاءاللہ العزیز دی اللہ کو فضل و کرم سرا نما تاستا قتل دیر متوجہ ناستی او غالباً نن دا سے ناستی مفتی عرفان صاحب نا مبلغ قرآن دا لکی شہر دا بل پروگرام نشتا ندے جب نسٹور وال ندے ٹیکسی ندے بلشی صرف یہ داکار دا چی دے مروت خانی تا دے قرآن پیغام رسی
پدینا زبردست خبر بلا دینا زبردست خبر بلا نشتا اے مشک شبدا دزنی کی تاسو وای چې مشردا کشر کوم لیکن الله پاک یو لوی خدمت ته قران ورنا خلی چې دې راضی دې بتا سره مجلس کوي تاسو سه اراده خوشتا کنه وای چې اراده خو مشتا تاسو دې اراده پیژنو دا څنګه شي سینا اسی ازور غون دې ځای چی پشه نا خلق داسی دا گڑ وٹ کاغذ ورا چی سوک دا بسکوٹ وال رنگی سوک دا سبز وی راس اگا نفرت پی چی دا لی سنگ تک زامنا دا گا یادو منی دا گا تا ہم ارادشتا کنا دری کا یر جی دی وقت یو لوی عالم دا طول علماء پیرنی او دیر طول علماء او دیر پیار دور سرا زیشہو نام شاید چی طول علماء میں تائیدو کی حکیم الامت حضرت مولانا اشرف علی تانوی رحمت اللہ علیہ متفقی اور سرا جی ساجی وقت نوادرات کی لکھلی دی یرا خدا سے شاگردان من دلو شاہ عبد الرحمن شاہ سے مرحوم رحمہ اللہ ایک مشتوستاد محترم خبر کولا چدا مولانا اشرف علی تانوی رحمہ اللہ ادب دا سے تیز و میڑنی اور تکڑ شاگردان چدبا سب بیان کو ارے بہ تحریف شرح وسط نو مولانا اشرف علی تانوی وائی رحمہ اللہ چکل اتا سو دی اللہ پر نام ورکڑ کو بچی وڑو کے بچائی دے سر بچے بے بچی پلاس ورکوا اجی بلا سوچتے نا بچی پلاسی ورکوا بچی تا داو آیا چی دا کاغذ واگا قید اعظم چی پجور دا یو شایدی مجھے دمرا پروا وایا مجھے دمرا پروا وایا کنا مجھے دمرا پروا نکو او زنانا کو ڈیر تکڑ دی مولی صاحب کا زنانا ہو تدا خبر اور اسے دلا چی مدرسے دی پارا نم سشہ دی کپا خلائے دی باور کی بے ما تکلے کنو کا ایک زنانا ہو بے دو خلق نزیات پی بلکہ نن بے مقابلے جی او قرآن ہم وائی اسے جی بناس دیو پرون مشبہ پر تکلیف تیرا دا چی وفی ذالک فلیتنافس المتنافسون مفتی صاحب چکلا اسٹیج ترازی نو دا بخام خواب آئے وفی ذالک فلیتنافس المتنافسون پا دغ میدان شبا دیو بلن مخشے کے دلو کوشش کو انشاءاللہ دا سے بن گو رہے چی دا سے پی وستر گا اور گو رہے چی دے کم شن دی نا نا تب دن غٹ شن دی بل بے پاگے نا غٹ شن دی دا سے طریقہ بجوڑا رہے انشاءاللہ او کہ دے شیدامو دی زندگی آخری ورزی زخو پا خپل مسجد شو روزانہ دا خبر کو کپا خودے دی باور کی دی زدہ خبر کو چے کہ دے شیدام آخری ورز بھی و اعلان ہو شی چے خودے مو بخشا اگر مولی صاحب سو اجامع مسجد رحمت للعالمین اگر دنیا نا پرواز ہو کو بیا مقتدیان دیر خوشحال شی او چے کلا دوئی یاد کم چے شاید چے تاس آخری ورز بھی میں داسی مسیح رنگ ہونی سی بارے بارا بارا رنگ ہے نہیں یعنی دے نو دا تیار تو ماں دیر بد خوشی چہ زور تو ہوئے چکے دیشی ماں دا خیر نیش پئی آخری دو خبری دی قرآن پا حوالی سر کم یا خبر ختم ہوں دا مروت تو شتاس یو ماتل روی دلے دا زا مروت دی کنا چہ دا برخی ازلی دی نزول نپسیالی دی روی دلے مو دا کنا دا برخی ازلی دی او فارسی شوائی این سعادت بزور بازو نیس اب طاقت و قوت ندا پلار ابو جہل دا پلار ابو جہل دا خاون فرعون دا تقسیم تو گورا دی رب ذوالجلال تا پلار ابو جہل دا زوی حضرت اکرما دا رضی اللہ تعالی عنہ یو لوی جلیل القدر صحابی دا ننزو اے دخ سٹیج نا یو بیا اعلان کن و علل اعلان دا خبر کن او سبکو وال کا موجود بھی بیا دی اردو الفاظ استعمال ہوں چی با بانگ دوحل دا خبر کن چی دی مجد اہل سنت والجماعت دا کی ددا چی دی معاشرے بہترین خلق قیمتی خلق قیمتی خلق قیمتی خلق قیمتی خلق آ حضرات صحابہ کرام دی رضوان اللہ تعالی علیہ مجمعین او پدے وقت باندے دے قومی اسمبلی صرف یوم منبر
چیخ چترال سر تعلق دا نور ازن پیزن چی سوکتا و چا سر دا اے دا خپل کار دا لیکن پدائی پیزن چی کر کلیا چی ولی دا و اگے دی حضرات دی صحابہ اکرام دی وجنا دی چترال اہل سنت والجماعت چی کم تنظیم دا دی اگے طرفنا دی صحابہ و دی دفاعی و ایوار ورطا بلا دا سبحان اللہ کو ہوا ہے کہ ما دی پر رب ذوالجلال قسمی ز نور سوک نمن ز صرف دلتا دی معاشرے بہترین خلق صحابہ منو چی صحابہ یاد کر بی عزت دامنو چی سیدنا ابو بکر صدیق تا نمبر ایک نمبر دو سیدنا عمر فاروق تا رضی اللہ تعالیٰ عنہ پدرین نمبر باندے سیدنا عثمان ذوالنورین منو رضی اللہ تعالیٰ عنہ پسلرن نمبر باندے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دامنو او داہم منو چی ٹولو نزیاد روایت تو ان کے سیدنا ابو ہریرہ دا رضی اللہ تعالی عنہ دامنو نو حضرت اکرمہ رضی اللہ تعالی عنہ پلار ابو جہل دا اے دشمن اے دی اسلام غٹ دشمن دا اسلام پر شیطانت شبا پیش پیشو لیکن بچے سرنگ پیدا شو حضرت اکرمہ توجہ کا چکل قرآن رکھ لی مولا والد محترم با دا خبرہ پر ہر تقریب سے کولا چکل بجلسے تلاڑو نو ویلے وے چھ حضرت اکرمہ رضی اللہ تعالیٰ عنہ با چکل قرآن رکھستو توجہ راکا اے قرآن دے رکھستو لنا مخشب ہے اول داویل ہذا کلام ربی ہذا کلام ربی ہذا کلام ربی دا دی ماں دے رب کلام دا دا دی ماں دے رب کلام دا بیا با بے ہوش اس چکل با ہوش را ہے چا پشتنا اکڑلا حضرت وجہ صدا چکل تا دعوائے چھ ہذا کلام ربی بیا بے ہوش اسے ایما دے پر رب کائنات قسم وی چکل از دعوائیں چھ ہذا کلام ربی دا دی ماں دے رب کلام دا ایما ٹول وجود بے اختیار اسی او بیا زب بے ہوش ہو پرے ہو جاؤ یہ تو قرآن من ہو گئی جی دا جی قرآن سر لگاؤ دا اللہ اکبر قرآن تا توجہ ورکا اخبل اولاد قرآن تا ورکا خدای مو بخشا کال اختتام دا مولانا ولی رحمان سے چرت رہے دے کال شروع لو آخلا ایک کال اختتام پورے یو مسئلہ کوں بے شاتا علماء نا پشتنوں کو غلط ہوا بیا مات ہوا ہے دے کال ابتدا نو آخلا ایک کال اختتام پورے شینی دا پخا دا دانا دا پیزار دی تار پیٹ دا تکیہ دا بل امداد دا خشت دا سمٹ دی نق دے دی چچا سمر امداد کرے دا لشکیا ڈیر دا اے دخ ٹول کال چی سمر ہم دلتا دی قرآن پر شکل باندے دی بل شکل باندے عبادات شوی دی او دا کشلی کشلی پروگرامونا او دا طلبا لگ یادی او دا قرآن وائی پا دی ٹول شے دی برخا دا مبارک مشا دی وائن چی مبارک مشا خوش قسمت ہے ناس ڈالے چوک شے ناس پا کور شے پورے دے انٹری لگیا دا دا ہو بیا اچانک نام اللہ مڈے رچی گشت پردہ سے چل روشن وہی دا ولی رحمان مولی سے والتے دیا گا کال پو من سے آگا بسکوٹ ہو وال سو ور کڑے انوٹ دا ہے گے ترقی شروع کرے دا اچھا شاہ شاہ دے جذبے سے رہشی چھ دا کو یو بسکوٹ ہو وال دومن چار روپڑلا دا کو درے سلور چھ ور کی بیا بس سمرہ کار کئی دا ہم زنوائیں امادت دا سدا چدا کسی دیر نہ بیان ہو اب کے رما ذلا سی دے قران حوالہ ور کو وما تقدموا لانفسكم من خير تجدوه عند الله سچ تا سو مخش لڑو التبا قیامت پورت درے کے درے ملاوے ملاوے جی بعد روایت تو شر آدمی چے خلق بارمانو کی چے کاش چا کمے میں زان سر ساتلے وے چا آگے میں ٹولے ور کڑے رہے اللہ مطول خوشحال کا دا حافظان چی جوڑ دی ادوی والدین تا ادوی رشتہ داران تا ادوی محترمین منائب محترمین تا ادوی مدرسین تا ادوی منتظمین تا ادوی امدادگرو تا ادوی ٹولو علاقے تا زد اگر دی گہرائی نا
مبارک باد پیش کروں تاسو ټول دی مبارک خیر مبارک ہوا ہے.